السلام علیکم جناب عالی، کیا حال چال ہن سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ میں ہاں مظہر ملک تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ تے باقی سنگت، کیا حال چال ہن تہاݙے؟ تساں ٹھیک ہی وے؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینے سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ تے ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں اوہا ریکویسٹ ہے ساݙی تھوڑی جہیں کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے جیڑھے دوست ساکوں فیس بک تے ݙیہدے پئے وے، ساݙا پیج فیس بک فالو کر گھنسو۔ تے اڄ دی مزیدار ویڈیو تہاکوں ݙکھینا ہک نواں جگاڑ ساݙا ڄٹاں دا، زمینداراں ڄٹاں دا۔ تے او تساں ݙیکھسو، پسند کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ تے تہاکوں جگاڑ ݙکھینے، جگاڑ ہے جو خاص طور اے جیڑھے زمیندار بھرا ہے نا ساݙے، انہاں واسطے سپیشلی ہے ویڈیو کہ اے دھان آلی زمین، یعنی کہ منجی آلی زمین، جیڑھی زمین ہے منجی لڳی ہوئی ہوندی ہے تے آپاں اوندی تیاری کرینے ہیں۔ تے اوندی تیاری اساں اکثر زمیناں جیڑھیاں وچ پلالی پئی ہوندی ہے، ناڑ پیا ہوندے، او خراب تھی ویندی۔ اڄ میں تہاکوں ݙکھینا بھی اساں او زمین کیویں تیار کیتی ہے۔ اے تساں ݙیکھسو، چیک کریسو تے میں تہاکوں ݙکھینا سارا سسٹم۔ اے تساں اے ݙکھینا، پہلے تہاکوں زمین ݙکھینا۔ اے آ ڳئی زمین، اے ساݙی اے دھان آلی زمین۔ ݙیہدے پئے وے؟ اے کھڑی ہے گݙی، اے ہݨ میں چلائی وداں گݙی۔ تھوڑی جئی روکی، میں پاݨی پیوݨ ڳیا میں تے میں آکھیا اپݨے یار سنگتیاں کوں تے میں ݙکھاواں۔ اے ہن ڈسکاں، اے ڈسکاں ݙیہدے پئے وے۔ ایندے پچھوں اساں ٻدھے سہاڳا۔ اے لڳا کھڑا وے سہاڳا ڈسکاں دے پچھوں۔ ہک سہاڳا لا کے تے اساں یعنی کہ ݙو ڈسکاں پہلے مارے سے ٹھوک کے جیویں مرینجن۔ او مار کے تے اوندے بعد اساں ہݨ اے مریندے پئے تریجھی ڈسک۔ او کیویں مارنی ہے جو اے ݙیکھ گھنو۔ ہک سوراخ چھوڑ کے اساں ڈسک لا ݙتی ہے، اوندے پچھوں سہاڳا ٻدھ ݙتے تے ڈسک شروع کر ݙتی ہے۔ تے جیڑھی زمین تیار تھئی پئی ہے، او تہاکوں ݙکھینے ہیں کیویں تیار تھئی پئی ہے۔ اے ݙیکھ گھنو، اے اتھوں پھیرا ولیا پئے، اے دھان آلی زمین ہے۔ تے اے تیار تھئی پئی وے، اے وی دھان آلی زمین ہے۔ تے اے وی تیار تھئی پئی وے، اے وی دھان آلی زمین ہے۔ چیک کریسو کیویں زمین دی تیاری تھئی ہے، زبردست کم تھیندا پئے۔ تاں سارے اپݨے دوستاں کوں میری ریکویسٹ ہے کہ تساں وی ایہو کم کریسو تے خرچہ وی گھٹ آندے تے کم وی سوہݨا تھی ویندے۔ تے ہݨ جیڑھی میں ڈسک مریندا وداں، ایویں سمجھ گھنو کہ اے میں ݙوجھے گیئرے مریندا وداں۔ ایندے وچ خرچہ گھٹ ہے، کم سوہݨا تھیندا ویندے، زبردست کم تھیندا ویندے۔ نہ روٹر مارݨ دی ضرورت ہے تے نہ ہی کوئی مقصد ہے